سڄݨا۔ ایݙوں غافل موت بھلا ٻیٹھے، دل دنیا نال تلا ٻیٹھے۔ اے دل دنیا نال تلا ٻیٹھے۔ اس دنیا نہ تیرے کم آوݨا، کیتی دنیا کدوں وفا سڄݨا۔ اے کی ماݨ بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سڄݨا۔ اے بݨ جوڑ امیر غریباں دے، اے ملے کفن بھی نال نصیباں دے۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں فکر کرݨ دی توفیق عطا فرمائے۔ آمین۔ اچی آواز نال آکھو چا۔ اے بݨ جوڑ امیر غریباں دے، اے ملے کفن بھی نال نصیباں دے۔ انہاں کپڑاں وچ تیرا ساہ مکݨا، انہاں کپڑاں وچ میرا ساہ مکݨا، ہن کپڑے وی لہسن لاہ سڄݨا۔ اے کی ماݨ بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سڄݨا۔ او جیڑھے دنیا تے خان سݙا ڳئے نے، او تاں کجھ وی نال نہ چا ڳئے نے، او تاں کجھ وی نال نہ چا ڳئے نے۔ رہے خالی ماڑیاں تے بنگلے، ڳیا مٹ وی نام نشان سڄݨا۔ اے کی ماݨ بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سڄݨا۔ ہے راہ اوکھا پل صراط والا، جتھاں پیر رکھݨ دی نہ جا ہوسی۔ والوں نکی تلواروں تکھی ہے، جیندے ہر پاسے ٻلدی بھا ہوسی ہے۔ کئی بے نماز پئے سڑ سڑ ڈھاسن، وچ دوزخ دے ہائے ہا ہوسی۔ مسلمان اوہے لنگھ پار ویسن، جیندے راضی رسول خدا ہوسی۔ آخری مصرع، محبت نال آکھ سبحان اللہ۔ اے کی ماݨ بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سڄݨا۔ اے جدوں آخر گھڑیاں آیاں نے، اے چھڈ ونڄݨئی بھیݨاں بھایاں نے، اے چھڈ ونڄݨئی بھیݨاں بھایاں نے۔ توں ونڄݨئی ملک بیگانے تے، لئے خرچ سفر دا توں چا سڄݨا۔ اے کی ماݨ بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سڄݨا۔ ہݨ تہاݙے سامݨے خطیب اسلام، قاری القرآن، شیریں زبان حضرت مولانا قاری محمد کفایت اللہ صاحب خطاب فرمیندن۔ اگر کوئی ڳالھ سمجھ آوے، اچی آواز نال سبحان اللہ آکھو چا، اللہ پاک سردی دور کر ݙیسی۔ آمین۔